احنا عندنا كونتكست بيان بريسي. كل واحد فينا ولا عنده اوفر دوز تاع مشاكل، يلي ساتوري دو بروبليم، ساتوري الى درجه انه قلبه قسى. لا تي غير دركا كيف نحل المشكل تاعي على باز. تسمى كي تجيب له مشكل تاع انسان واحد اخر، ما في لاميري ما في اي مشكل، هو في ذاته ديجا يشوف فيك انت راح تزيد له بروبليم اللي هو يجري عليك ويدير عليك. راي الناس او مش غير تاع السيده، فما بالك يجيه السيده ولا يجيه انسان كيما نقولوا دروغي ولا افيميني اللي هو يقول هذا ديجا انا عندي الحجه انا وعلاه راني منرفي عليه، ومش خاطر قلبه قاسي يقولوا بلا هذا. احنا ديجا دون ان كونتكست ولا سوسيتي تاعنا اللي ساتوري دو بروبليم. العلاقات الانسانيه مش غير في الدومين هذا، والله حتى بين طفل وطفله، طفله معديه في الطريق حتى الطفل به يدراقاها عدد خشونه، وين المهبوله ولا وين تسب والصامته هكا، هي العلاقه ولات. Rachid, 57, 52 kilos. Et puis justement, j'étais dans un état second, j'ai perdu le contrôle, voilà. On a fait un accident, amputation, j'ai frôlé la mort. Heureusement, parce que... لا مش تهلا فيها ربي، تهلا فيا كمون، تهلا فيها باسكو عندي كوزان مبركي. ايه نعم يحقرونا بزاف، يحقرونا. نحن المره الاخر راح ندي معايا واحد تاع ايسونس انايا تحبوها، قلت لهم كيما هذاك البوزيد ولا شو يقولوا له، والله راح نديها معاه. بعد وقبل ما نروح رحت زعما دي جي اس ان واش يقولها ديريكسيون جينيرال لا سونتي يا اخي سي رحت لهم قلت لهم هاي كيفاه، هوني قلت لهم انا عبالي راح ندير 700 بورن بوريان، راح ندير وكاكا. ورحنا رحت انا وصحيبي ويعرف عنده نيبيرا، رحنا بالطوموبيل سيتي وصلنا رحنا ديمارينا ميركودي دوك كان ماتش خوا، وصلنا جودي من والله وبورتون وقفوا معنا شيف سيرفيس تاع لادميسيون البيرو دي زادميسيون وكذا، والله حاجه اضراب كيما يقولون اون غريف ومنا وعفطونا يا ولادي. راح واش السيرفيس اللي راح يحبوا يديروه لنا يحطونا شغل ليله شغل لك في لي زيرجونس، بس حنا من غير المرض اللي يفون ساكن، غير المرض ما تعرفني انا مشني مريض انا، مشني مرض ممطع يعني ما كيما يقولوا ما نعدموش، مشني مرض انا وعلى مدمن برك، اني مدمن شويه انا كيما واحد اللي بايت شهر كيما كيف يا كو لي سبستانس كي شونج برك فاهمه، يعني مشني هذا برك ممطع يقدر انا داير يجيني يقرع ولا سكينه يعطيني ولا تحكي معاه انا وش ولا طندان شغل. روحنا جينا مروحين اقسم بالله خدامني بربي والله. خاطر طحت مع واحد باباه مسني واحد كونترات على شناوة ثم واصل باباه واصل وطاح على خواطره ولا يحب يقصر غير معايا انا. كي خرج صحيبه واحد يجيبني انا في السمره يا يوقفوا لي كالشمع والله ما دخلتها الان. جابوا واحد لابس بيه دخلوه معاه والله، واحد لابس بيه جاي مرسيدس كحله طويله بمليار عليك طاح خرج روح جوز هاي الشمره هذيك راح لابس بها مبينينك، والناس اللي منكو بين مساكين ما كاينين حطوهم مع بعضها. تعامل يا اخي انا عبد كيف ماني 9 شهور الكل ولا تعامل مع هذاك الزيونات ساعة يعود دواء ناقص ولا هكا هذاك يمد هذا دواء ناقص والاخر يمد له دواء كامل، نخلي الدواء هذا قاعد في بضعة واحدة قسمها بين هذاك وهذاك برك هذاك والاخرين استنبي خلينا مد دمك وهذاك. اقسم بالله قبل ما يشوف باسكو يافي دو لاتر نورمال اللي يفهم من هنا باسكو يقول لك جيب لي بريا من عندنا بسيكياتر كم كوا كاين توكسيكو كذا وكذا وكذا، يقول لي ما حبوش يدخلوني. رحنا لواحد هز الاخر التليفون كذا دار لي بريا وكانت ماسكيه من تحت علو هذا اللي دخل هذا حبيبه سوا ديزون البسيكياتر هو اللي كي سونوكيب سيرفيس ديزانتوكسيكاسيون. حلف قال اقسم بالله تتخطى، قال لي غير ما ندخل ما تخش شغل. نقول له ها يا اخي ما نخش صح وعلاه ما نخش باسكو
يجي ريسيديفي واش لا ترويزيام فوا واني في العامين نجي خطر انا درك نعطيك بالاسم بالبروف على بوي كيما يقول يا دي ماك 16 17 18 فوا اللي يخش ويخرج باسكو هذاك يستناك انت تجي خارج من الدار يجبد كيما يقولوا هما كان يستناك يحطوك هنا تقول نجي دخلني الميسيون تقول لي كومبي فورمير واحد انا قلت له نعرفها اذا كدا نبكي نبلد قلبي وما يجي نعاود نولي نتزاير هذيك الساعه شو هذا اللي نحكم الترام ولا الكار ونروح ونزيد نخش في البيتران هذايا وتربح قال لي اقسم بالله بالخطرات. C'est des gens qui sont en quête de gens sincères. Il suffit que tu sois sincère avec eux, qu'ils voient de la sincérité, parce qu'il y a toujours la petite défense de l'inconnu, on ne sait pas vers qui on va s'adresser et tout. Mais si déjà ils font le premier pas, ils viennent vers nous, ou là, on va vers eux, et ils nous acceptent, c'est qu'il y a déjà une ouverture du dialogue. Et donc après, une fois que tu es franc avec eux, ben moi j'ai jamais mieux communiqué avec les utilisateurs de drogue injectable, avec les autres groupes. La relation qu'on a, c'est vraiment une relation de complicité qui se construit. Et franchement, c'est des gens qui, une fois que tu leur tends la main, chose qu'ils n'ont pas vu depuis longtemps, n'hésitent pas à se donner à 200%. Parce que moi personnellement, la façon, parce que je travaille plus avec les utilisateurs de drogue injectable, la façon dont ils communiquent avec moi, c'est une façon pour eux non seulement de briser cette exclusion, c'est une façon pour eux non seulement de se sentir utile pour eux, parce qu'ils ont un problème. Et eux-mêmes disent que nous avons un problème. Nous ne sommes pas le problème. Nous avons un problème. Et donc, maintenant, on est amené à le résoudre nous-mêmes. C'est pour ça qu'on est en train d'être exclu. Mais si vous voulez le résoudre avec nous, on va vous y aider. Non seulement ça va m'aider moi, en tant que QDI, c'est la première chose qu'il me dit, et ça va aider les gens qui sont dans la même situation que moi. Et donc il y a un partage, il y a vraiment quelqu'un qui accumule beaucoup d'émotions, qui les vide. C'est vraiment très riche. C'est vraiment une richesse de partage. C'est un partage, ils nous apprennent des choses. ما يفهموش الكوتي هذا جو سوي سور باسكو دي فوا تلقاه ما يقولكش اي محتاجه ما عندها بيبي عندها ما باليش انا عندها امها مريضه ما عندهاش مين تاكل شكون يمدلها نو يفهموها انها مراه تاع طريق ولا راجل دروغي ما باليش انا ما يستاهلش يقولك لا خليه يموت هذاك على روحه. يعني سمعت بودنو خطرة زوز جاو يشري طق ما حبش يبيع لهم وانا مشني راح نشري النهار هذاك انا نشفى على راح نشري وش اسمه سنتير هذيك تاع لرني ديسكار البابا قاعد نستنى فيه كي ما حبش يبيع خرج دار زوز رجاله ولا جماعه كانوا قاعدين تما هم دروغات وقال لهم بيكي وباها تراح نحكي معاك تراح نفهم من بعد مادام وحكاكي مكة شنحهم قدام الناس وجاع مش يعرف. لأنه ماما عندك بنسبتك دير باسيونسك طبيب ماما طبيب يهدر مع الفرمني وعيب والله إنسان ناس عندهم دي مرض وكذا لازم توسع بالك قد ما تقدر ما عندهمش شفتهم في طلياني يسبوا ويكسروا ويديروا وما يهدروش معاهم ناس تقفى وناس تعرف جاهلين هذا كيفاه مرض تقلق منه وتستخيش له قشوا برا ما بالكش لي دولار اللي حكمات وما بالكش المونك اللي حاكمه وما بالكش المشاكل اللي دايره فيه تروح تسلو قش وتخرج طيشوا له برا اقسم بالله طيشوا له قش قدامي نشوف فيه وقفلوا الباب وقعد لبرا يستنى في النوم مسكين ومن بعد خرج هز قش نديها وراه والله راه بعيني شفتها مش يقول حكوالي والله بعيني جاو لي ساجون سيكوريتي والله خرجوه في 4 دراع ومريض مسكين تاني يستعمل انجكسيون لي فرميرا في حاله ما يصنتوا لحتى واحد والله ما يصنتوا لحتى واحد كاين واحد برك فيهم يمشي بالرشوه او يدخل لهم سي بي تاك ساعه واحد هكا يدخل هكا يعيط هكا يعني وش بان لي واحد للباب يعيطوا للفرمي هذا قال هاي تشيبا وراه جيب لنا يخرج الباب براني تلقى واحد
او لابس هكا وهكا ويمد لك امانه جيبها لي، يمد له ما نبو فيه انت اجل ما كان منها عاد شي جي با 100,000 ولا نعرف كيما تروح دير عملنا كيما هادي، تروح تستعمل تخرج برا تدخل لنا من الخماج لهنا. كل واحد يخمم مع نفسه برا، ما عندوش تا يخمم مع الناس ولا يخاف ربي، يخمم مع نفسه برا. سلكها دقيقة هادي وندي تاعي حتى يكون يموت من فواني شي يهمني أنا. ما عندهمش الإنسانية أنا. المسألة ليس مسألة قانون، المسألة هي مسألة ذهنيات وعقليات. كيف يتم تغيير هذه الذهنيات؟ سبق وأن شفت من أحد الأشخاص اللي يطلبوا الخدمة يقول لك أنا ماذا بيا نحبس هذه تلقي المخدرات عن طريق الحقن، لأنه هذا هو الهدف الأساسي نتاعي في الحياة، خاصة لما نلقاو أشخاص متزوجين لديهم عائلات يطمحوا في مستقبل أحسن. احنا نقولوا القانون يقول من حقكم العلاج مليح. العلاج إذا نزلنا للواقع وشفنا عدد المراكز التي تقوم بتقديم العلاج، هل هي كافية؟ هي غير كافية بالمقارنة مع العدد الهائل الموجود لفئة الأشخاص الذين يتلقون المخدرات عن طريق الحقن. وبالتالي فالمشكلة هنا في تقديم الخدمة، لأنه الوسيلة القانون يقول من حق العلاج. إذا رحنا شفنا القانون الوقاية من المخدرات تاع 2008 من أحسن القوانين على المستوى العالمي، وأنه منبثق من اتفاقيات دولية في هذا الإطار. وإلا أنه من ناحية التطبيق من حيث الواقع فلا نجد كان إمكانية باش واحد شخص من تمراست يروح لبليدة للعلاج، فلازم له وسائل مالية ووسائل مادية تاع النقل باش يقدر ينتقل من على مسافة تاع 3000 كيلومتر تقريبا. وبالتالي نقص هذه المراكز يعتبر عائق في تقديم الخدمة. من بين العوائق تقديم الخدمة هي نقص المراكز. Dans notre pays, la stigmatisation institutionnelle n'existe pas, en tout cas sur le plan des textes juridiques. Ça, il n'y a aucun texte qui impose une juridiction particulière dans toutes d'ailleurs les pathologies. ليس هذا فقط كعائق، إذا شفنا من فئات أخرى هي الفئات الأكثر عرضة هي الرجال الذين يمارسون الجنس مع الرجال. هذه الفئة من خلال العمل نتاعنا احنا اليومي كجمعية في إطار التوجيه وتقديم الخدمات القانونية، إذا كان فيه إشكال لهذا الشخص نتيجة الشخصية نتاعو أو نتيجة أنه متعايش مع فيروس نقص المناعة أو نتيجة انتمائه إلى الفئات الأكثر عرضة، فنحاولوا أن نقوم بعمل الوساطة من أجل تسهيل الخدمة، لأن الخدمة راهي مقدمة لكل الأشخاص، وعندنا مبدأ في القانون كل الأشخاص متساوون أمام القانون. فيما يخص الاستشارة النفسية، نجد الاستشارة ما تهمش غير مثلا مش لازم غير بسيكولوج برك هو اللي يستعملها مع هذو من الفئات اللي ذكرناها من السابق، وإنما هالاستشارة النفسية تخص كل شخص اللي يتعامل مع هذو من الأشخاص، بمعنى أنه قد يستعملها الطبيب المختص أو الأخصائي النفساني، أو يقدر يستعملها الناس اللي تتعامل مع الحالات هذوما في المستشفى أو في مصحة معينة، وكذلك يتعدى الأمر إلى الأشخاص في المجتمع.
علاه كي كنا نحكيو بكدا على التهميش السبب الأول والأخير اللي يرجع للتهميش من طرف المجتمع راجع إلى نقص الوعي، أي نقص التوعية من طرف هؤلاء الأشخاص، بمعنى أنهم ناقصين معلومات. وش الأسباب اللي خلتهم يوصلوا ينتهجوا هذوما السلوكات في حياتهم. وبالتالي الاستشارة النفسية تعتبر يعني استراتيجية مهمة جدا لكل المجتمع. Dans les comportements des fonctionnaires, des institutions, il y a beaucoup de stigmatisation. Cela, on ne peut pas dire que cela tient à quelques individus, mais dans toutes les institutions, il y a des gens qui ont des comportements. Mais le nombre de gens est quand même assez important qui ont des comportements de stigmatisation. Ce qui quand même rend la situation difficile. Si on prend l'exemple du droit aux soins, il est évident que les patients sont protégés sur ce plan-là, ils ont accès aux soins, ils reçoivent la trithérapie, même si parfois il y a quelques soucis d'approvisionnement. Cela ne concerne pas le VIH. Ça concerne le VIH et exclusivement le VIH. Ça concerne l'ensemble des médicaments et le VIH peut à quelques moments également subir cette situation de courte durée. Il faut prendre les choses comme telles. Aujourd'hui, les inégalités et la détresse et la situation des hommes ayant des rapports sexuels avec des hommes, des usagers de drogues injectables ou des travailleurs du sexe, elle est un peu compliquée parce qu'à la fois, elle témoigne de l'échec de la société. C'est un échec de la société qui est exprimé dans la situation de ces populations-là. À la fois, leur situation est produite par la société elle-même, et en même temps, cette société est incapable de répondre à ses besoins et de remédier à cette situation. Et donc, comme on le dit souvent, la misère sociale est tout un train. Il y a de l'ignorance dedans, il y a du rejet, il y a le refus de la tolérance, il y a la pauvreté, il y a la précarité, et le sida n'est que le dernier wagon. C'est-à-dire que le sida est la résultante de tout ce qui se passe dans une société ou une autre. Voilà pourquoi il faut voir le sida en tant que tel, en tant que révélateur des injustices sociales dans une région donnée. Et le problème, c'est que la société elle-même ne fait rien pour remédier à ces inégalités. Je suis médecin, domaine médical. Donc, les gens que je vois le plus, c'est le domaine médical. Quand ce sont des médecins qui ont fait des études de longue durée, qui ont pendant 7 ans de leur vie, ont consacré leur vie à apprendre comment sauvegarder une vie humaine. Parce que c'est ça à la fin, les études de médecine. C'est comment apprendre à chérir, à sauvegarder, à prendre soin d'une vie humaine. Et après, ils réagissent d'une manière inacceptable. Et même quand ils savent c'est quoi le VIH-Sida, comment il se transmet, comment il ne se transmet pas, ils continuent quand même à avoir des comportements stigmatisants. Ça nous pousse à nous poser des questions. Est-ce que c'est de l'ignorance seulement? Est-ce que c'est de la méchanceté pure? Est-ce que c'est de l'incompréhension ou bien l'indifférence? Est-ce que c'est un phénomène de masse? Pour moi, c'est juste un phénomène de masse. C'est des préjugés, c'est des croyances ancrées en chaque individu. Peu importe le degré d'information ou bien le degré de culture qu'il a, et dit que la personne réagit différemment. Plutôt elle réagit de la même manière, comme toute la société. Quand on se retrouve devant un médecin qui se dit « Ah, elle, ça doit être une travailleuse du sexe, ça je la touche pas, c'est sûr qu'elle a le sida. » Bon, premièrement, en tant que médecin, supposons qu'elle a le sida ne se transmet pas quand tu la touches. Le sang, tu mets des gants. Le matériel, il est stérilisable. Pourquoi tu ne la touches pas si elle a le sida? Premièrement. Deuxièmement, qu'est-ce que tu en sais si elle a le sida ou pas? Tu as fait une sérologie?
Qu'est-ce qu'on sait si moi j'ai le sida ou pas? Tu me connais? Je suis un médecin comme toi, oui. Tu me connais? Tu sais ce que je fais de ma vie? Tu sais si moi j'ai le sida ou pas? Elle a habillé différemment. Qu'est-ce qui te fait croire que elle l'a et moi je l'ai pas? C'est parce qu'elle est habillée différemment ou parce qu'elle a des comportements à risque ou elle a des comportements à risque? Tu l'as vu en pleine action? D'où est-ce que ça devient ce genre de croyance alors que tu es médecin? هو جينيرالمون هادوم لي دومين سومبر، هادوم اللي نحكيو عليهم دروغ ملاهي، هادوما اللي قاعدين احنا نشوفو فيهم في لا سوسيتي تاعنا. دابور شاك كا يلي ديفيرون، سي با يا با اون ريغل جينيرال ليهم الكل، كل واحد عنده ان كا. الحاجه اللي يلفو العبد يحطها في راسو سي الانسان سي با كيما في الجامعه. ديجا حتى درك في الجامعه و تو فا با ديسيدي من الاول قال واش شوف يا جماعه راني حندخل 2 طرون كومان تكنولوجي باش نولي انجينيور وهك. ما تلقاش دروغي يقولك شوف راح ندخل عامين نبيع مثلا الحشيش، تروزيام اني نبيع الكاشيات ومن بعد كنولي نسلع في لا. مسكين يلقى روحو راح ذاته، ما يتولاش حتى يلقى روحو يبدا كونسوماتور، وبعد قادر ادوليسون يحب يخلط ولاد كارتيه كيشوفهم مشمين وزعما دايرين قوه في الكارتي وجايبين تيتر. هو ادوليسون جاي لا كريز دادوليسونس فهاديك، يلقى روحو واحد اخر يقول له هاك بيع بالطرف، هاك جبتي 5000 فايده، هاك 10000. دونك هو يديسيد با والمجتمع يديسيد با في بلاصتو. تلقى واحد يقول لك والله ما عم بالي كيفاه وليت كروسيست، تلقى طفله تهضر معاه تقول لك ما عم باليش وقتها اكزاكتومون كيفاه وليت مثلا بروستيتوي، ما عم باليش ما ديسيداتش. قالوا واش صرات لها مشكله اليوم من غدوه نروح نخدم بروستيت لا. وتلقاهم مكتر 90% ما حبوش الشيء هذا، تلقاهم دخلوا فيها كشغل باراكسيدون. وهو سي كوم ان فيروس يحكم فيك ما يسيبكش، باسكو تدخل فيها سيركوي انفيرنال تاع لارجون فاسيل، ديك الادرينالين تاع الريسك هذيك اللي ما حتلقاهاش في بلاصه اخرى، لافونتور، الزهو، القفازه تظهر لك روحك بلي راه قافز. الطفله كيما نقولوا يفول دير يا جماعه، الطفله مثلا ولا امراه تخدم مثلا في ديسكوتيك تجيب كيما نقولوا 14 مليون الليله ولا 20 مليون الليله، تسمى خير من المينيستر. تسمى على شهر احسب قد راح تدي انت. البديل كي تقولها حبسي واش حتعطيها في بلاصتها؟ سايد كونتامينات، ما عادتش تعرف حتى لا نوسيون تاع الماده. 20 مليون بالنسبه لها اللي كنت راهي 200,000 سميك، تسمى من على شهر احسب قد عندها. والناس عم بالهم باللي هادوما، وعلى كاين الناس مام سبيسيالمون يقول لك نتزوج بيهم ونديهم ولا نحكمهم باسكو عم بالهم عندهم ذهب كبير، عندهم كوفر كبير. باسكو الناس هادوما الله غالب دخلوا فيها الميليو، ايزون غوتي للحلاوه تاع هذيك الدنيا. ابخي سي نورمال كاين لو روفير دو لا ميداي، باسكو راح تتهمش، قادره تمرض بالسيدا، قادره يضربوها، قادره تطيح في الريسك تاع الكتيله، قادره الناس او ديبي ما يشوفوش هذا، يشوفوا غير فلان يبيع لا دروغ دبرها كل يوم عنده الباي تاعو يتكيف كيما يحب يمد صحابه كيما يحب. بصح ما عم بالكمش يا جماعه باللي جينيرالمون 3 4 طيح بهم الزفه يخشوا الحبس، الربلوت يجي لا سويت يحكموا يبيع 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 يطيح الحبس، الربلوت لما طاحش في الحبس يطيح في كريدي، يجي واحد يضربه باش ينحي له التيتر. من اللي بدات الدنيا وهي كيما كان من وقت الشنفره. لازم نتقبلوا بعضنا كما احنا. هذا اكيد راح يوصل لحاجه اخرى. يعني احنا نشوفوا باللي مثلا كي يحكيوا مثلا على جروب اكسبوزي هذوما اللي يقول لك هما اللي اصلا اللي خلقوا المرض. ما نساوش باللي دركا هما اكثر ناس قاعدين يساهموا باش يقضيوا على المرض عن طريق جمعيات وعن طريق هما بعد في نفسهم بعد، يعني ولو هما اللي يهديوا الناس، يعني ولو هما اللي ينصحوا الناس واللي يهديوهم باش باش يحبسوا كومبليتمون هذا الشيء اللي يديروا فيه، والا على الاقل باش بور كيل بران لوغ بريكوسيون. On essaie surtout de sensibiliser parce qu'étant donné que au niveau légal on n'a pas trop les moyens d'agir étant donné que la loi n'est pas favorable, mais on essaie souvent de sensibiliser d'abord les personnes qui travaillent dans la lutte contre le sida, notamment le corps médical, les psychologues, etc. Et aussi de sensibiliser les étudiants, les jeunes activistes dans d'autres domaines. Et donc on essaie d'avoir le maximum de soutien
pour adhérer à cette façon d'attaquer la stigmatisation, pour en fait aboutir à un combat sans stigmatisation, c'est-à-dire de pouvoir travailler sur la lutte contre le VIH-Sida sans avoir à travailler aussi sur la stigmatisation. C'est-à-dire qu'il y a beaucoup de choses à faire. Si on pouvait éliminer la stigmatisation, il y aurait beaucoup de facilité. Le sida, on a tendance à dire toujours que c'est une IST, c'est une infection sexuellement transmissible. Alors que c'est aussi une infection socialement transmissible. C'est-à-dire que pour travailler sur ces populations-là, il faut justement changer le regard de la société. Et pour changer le regard de la société, il faut travailler bien sûr, faire un travail de base, des services de base. Il faut mobiliser l'ensemble des leaders de la société pour changer ce regard-là et pour emmener la société à plus de solidarité envers ces populations. Mais il faut surtout faciliter l'accès de ces populations-là et de ces communautés à tous les services et à tous les droits dont ils ont besoin. La personne, elle est là. Elle est là. C'est bon, la maladie, elle est là. On ne va pas lui tourner le dos, c'est bon. Tu vas tourner le dos à la personne, c'est bon. La personne, elle ne va pas... يتعاملوا مع الناس هذوما كانهم ديزيسكلاف ولا حوايج ما عندهمش معنى كيما الحيوانات، كيما نقولوا احنا دي فوا ونشوفوا حيوان صغير اللي هي قطه مديوسه تغيظنا، كيف ما هي اما عبد اللي هو عبد كبير ولا مراه ولا جون في ولا بيبي صغير ولا يطلب احنا نحقروه بالعينين. نو نو Déjà le milieu c'est pas un choix. الله غالب تلقى روحك في الميليو هذاك بلا ما انت اون فوا كو لقيتي روحك غارق لتما تا بوزوان بهذاك الناس اللي تسوتنيك مورالمون باش تخرجك، باسكو ني الماده راح تخرجك، باسكو المراه اللي تخدم عليها هي ما كان لها تغراها بالماده تقولها لا دوك نعطيك 30 مليون في اليوم وحبسي، ما بقاتش الماده تغراها، ما بقاتش المنصب ولا التيتر هذاك تاع اللي يضرب بالموس تعطيه تيتر تقول نحطك انت هو المير ولا ما بقاتش، يبقى غير هذيك لو سوتيان مورال اللي حنا قاعدين نحكيو عليه درك. الكلمه ديك اللي ربي يقول فذكر فان الذكرى تنفع المؤمن، ربي دار الحكمه في الذكرى مش في العبد، انه الذكرى ديك تنفع، طيشها كلمه في قلب عبد تبقى تخدم له. يعني تخرج المراه تخدم تقولها وانت ولدك يكبر وش يقول لك، ولا وانت يكون يشوفك ولدك تخدمي، ولا وش يقولوا لولدك اللي يقرا وش يقولوا على امه مسكين يكون يفيقوا بها، توا دي تريك كوم سا، وناس توقف معاها مش تزيد تهمشهم تقول هذه رايفاها وعلاها الله لا ينحي على، لا هذه راح تزيد تغرقها راح تزيد تهلكها. وكما قلنا قبيله لو فات اللي تهلكها هي تسرع في المجتمع، راح تكونتامينا اللي كنت راح تولي لك، مش غير تحبس عندها هي، لا هي راح تكونتاميني لا ريجيون تاعك. دونك بور ريبوندر على كيسيون، الناس هذوما دخلوا بار اكسيدون محتاجين ان سوتيان مورال، محتاجين على ليميت مادي كيعودوا دي سونتر دو ديزانتوكسيكاسيون دي سون، مي على باز il faut déjà le soutien moral باش هو يكون عنده الكوراج يروح للسونتر. Ça c'est une autre paire de manches. Donc السوتيان مورال والكلمه الطيبه اللي قال ربي والكلمه الطيبه حسنه، راهي هذيك هي الدواء تاع الناس هذوم والدواء تاع المجتمع تاعنا احنا. واحد كي تعطيه كي تكون انت ماه بيان، يعني كي تعامله معامله حسنه راح من بعديك يقبل منك النصيحه، باسكو سي بون il te fait confiance، هو حط فيك كونفيونس وكي تنصحه راح يقبل النصيحه هذيك. احنا مالوغوزمون ننصحه بلا ما نحبه، يجيك واحد متعصب جو سي با الكوا ينصح طول ينصحك بطريقه هكا، الوغ هو يبين لك بلي اوياك راكو ما يحبكش. يعني كيفاش تحبني نقبل نصيحه من انسان انا اصلا كارهه وهو عم بالي بلي كارهني؟ كون جينا يعني نقبلوا بعضنا ونعملوا بعضنا بالتي هي احسن من الاول، بعديك الميساج الاخرين سهله باش يعديو. اون بريف ممكن نمثلوا يعني الوضعيه هذه بشخص اللي راحوا له مفاتيح تاعو، المفاتيح تاعو راحوا له في حديقه تحت شجره في الظلمه، بصح هو يحوس عليهم بحد الطريق، لانه بحد الطريق كاين مصباح وكاين ضوء، alors هو مستحيل انه يوجد المفاتيح تاعو في الضوء، لازم يحوس عليهم تحت الشجره هذيك. Je demande au gouvernement algérien من فضلكم يا أيها السلطات عاونونا عاونونا عاونونا،
ما نطلبوش المحال، نطلبوا بركة داويونا، بركة ونخرجوا من هذه المصيبة. بس هذه المصيبة هذه راهي مورتال وتقدر دير لك امراض خطيره، اللهم تعافينا، سيدا، هيباتيت سي، روح وسيدي مرضي ترانسميسيبل تقدر تعدي. يا ايها السلطات شوفوا لنا Messieurs, les autorités du gouvernement, prenez-nous en considération. On n'est pas des rejetés de la société. On se réintègre, Inch'Allah, avec votre aide et l'aide de Dieu, Inch'Allah. On ne demande pas la lune, on demande à nous soigner, à nous faire des centres de cure, d'avoir un médicament qui remplace le truc là pour décrocher, pour ne pas tomber en manque, parce que quand tu es en manque, tu es une autre personne, tu peux faire n'importe quoi, tu peux te tuer ou tuer autrui. من فضلكم راني مواطن جزائري 56 سنة، خدمت الخدمة العسكرية، أني جران بير، خلي برك حكايتي وبروف على بوي تاني، بروف على بوي. تقطعت لي يدي من هذا السوبيتكس هذيا، من ليزانجيكسيون. ايوا نطلب منكم تشوفوا معنا بعين الاعتبار يا ايها السلطات، يا الدولة الجزائرية، من فضلك يا Monsieur le Président, Votre Excellence, prenez-nous en considération. Dites à vos ministres, c'est au ministre de la Santé, يتولهوا بينا شوية. Il y a un seul centre في Blida, France Fanon, et c'est limité, et en plus, il est, vous savez, vous connaissez comment ça se passe ici en Algérie. Si t'as pas t'as pas les épaules larges ou là t'as pas des sous, enfin, on te jette. Je me déplace, je vais à Blida 800 km, c'est pas pour m'amuser ou là faire du tourisme. Si je suis venu à Blida, c'est pour m'en sortir, Inch'Allah. Nous, déjà, je suis à plein. À la prochaine, Inch'Allah. حاجة واحدة الميساج نقول لي جروب كلي هذوما كل للفئات اكثر عرضة، نقولهم باللي راهي كاينة ناس فريمون قاعدة تخدم على جالكم، راهي كاينة ناس فريمون حبتكم تخرجوا من الحوايج هادية، قاعدين نخدموا فريمون بنخرجوكم من لا سيتوياسيون اللي حابين تخرجوا منها نتوما. حاجة واحدة انتوما تقدروا تعاونونا بالصراحة تاعكم وتعطيونا كل حاجة اللي راهي نديرو جهدكم. Mais surtout ne pas stigmatiser la personne. Parce que si tu stigmatises la personne, c'est bon, tu casses la personne. Donc la personne, elle est déjà malade et elle le sait. C'est-à-dire elle, هي ما بينها وما بين روحها, peut-être elle se stigmatise, tu vois. هي ما بينها وما بين روحها, elle n'a plus confiance en elle. Hiya, elle se remet en question. Pourquoi j'ai fait l'acte hadak? Si par exemple c'était un acte d'ordre, c'est-à-dire si c'était un rapport sexuel, pourquoi je me suis injectée? الرسالة اللي نحب نوجهها للمجتمع ككل، نقول لهم هادو الناس هما ناس كيفنا، هما بشر، ربما ما لقاوش الفرصة باش يكونوا أحسن. الحياه رجعتي له لو غود لا في. هاو البروبليم تاعنا حنا بالنسبه لنا، راه واقف، راه حايش دخلني فيه، لا راه ميت مسكين قلب وكره عنده حتى طعمه في الحياه، تجي انت تقول له معليش وشفنا ليكا كيفك وكاين ناس ورجعوا خدموا بالكلمه الحسنه يزيد يحيا هو، حتى ترافير يشوف ناس كيفكم يسانتيريسا ويديروا روبورتاج بس يصبح في لا سوسيتي يقول لك الحمد لله مازال الخير في هذه الدنيا.
احنا ماناش قاعدين نحرضوا ولا ماناش قاعدين نعاونوا في ناس معينه على حساب ناس معينه، ولكن احنا قاعدين نمدوا في حلول واليد في اليد ان شاء الله نقضيو على هذا المرض ان شاء الله. راح نكسر لي طابور، راح نقول لي سوجي اللي خباهم باللي كاكول. اليوم انا هولي راح نكسر لي طابور، راح نقول لي سوجي اللي الناس عليهم ما يدور. اليوم انا هولي راح نكسر لي طابور، راح نقول لي سوجي اللي طفاو عليهم الدور. مالكم قالوا لي حاضروا لك باللي كلامي عيب، ما كان لا تلومني انا لوم الدنيا اللي راهي تعيف. اليوم نحكي الحكايات اللي راهم في السطرة، كيما لي بيبي اللي لقاوهم طايشين في الزبلة، ديما تسرى يغلفوهم في الجورنال ملايقة خاطيه يا اخي الغلطة تاع الكبار. وش من اخلاق راح واخدوا المخلوق، يخبروك لي بومبي قدام واحد قوا مخنوق. قول لي بركة والديه وش كان في بالهم، رجعنا الجاهلية كي كانوا يقتلوا ولادهم.